سلام سنگتاں، چے حالیں؟ وش ڈاڈے برابرے۔ مرچی 19 تاریخیں، ہمشی ما روگائیں بلوچ آباد ءَ فلم اسکریننگ کنگا۔ ہمراہ داری کنے گوں ویلوگا چاران کنے، انشاءاللہ رئے ہمودا شمارا پیش داریں اسکریننگا۔ چلیں گڑا۔ شما گڑا انور فلم چارے؟ ہاں، بالکل۔ اے وجہ ما اتکگاں بلوچ آباد ءَ، مرچی سنگتانی گون اشیں، سنگتانی ویڈیو بنائینگاں۔ سنگت انشاءاللہ دروک آیاں اودا فلم چارگا۔ پارٹی ما ہمشی آتکگاں بلوچ آباد کرکٹ گراؤنڈ ءَ اور ونڈر لیبا آیاں، ایشی شمارا پیش داراں۔ تو انشاءاللہ آ سیڈا پدا ما پردے ءَ جنیں۔ پارٹیاں چے حالیں؟ برابرے، ڈڈے، اوکے۔ اچھا۔ منی پارٹی پیداک ایں، پشتا پیداک ایں۔ آؤ، آؤ۔ آؤ۔ ہاں، ہاں، اچھا۔ اے چاسرا مکن۔ اے وجہ برکت آت۔ برکت ماجد گوشت تو لیٹ ہے۔ آئی اودا۔ بلال۔ زر قسم شوہاز درگا پوشا۔ زر گیشترے زر ہمیں الیکٹریشن کرے۔ وشیں سیڑھی ہے۔ گوشت شے۔ پرچا انولو مشی چوشے ماں فلانے ماں گوشت۔ یک اسکرین۔ راہول۔ گوشت گندی راہول سرا کپا۔ اشکنگا راہول۔ چی گوشگے ماجد؟ اے تئی وتی درزی ءَ گدے یا انا؟ آؤ۔ شر، شر، برابر ہیں۔ اوکے۔ برابر، شے 12 میٹر۔ الا دا بازاری رسی نہ رسی۔ برابر ہے، مردم نندا، برابر ہے، جاگہ و محکمہ جاگہ۔ ہاں۔ ڈوک موچے رے، اتوڑی چی کرے۔ پارٹی آتکا فلم چارگا، اسی پدا انور فلم ہم چاریں۔ آؤ، انور پہنا۔ وشیں اسپیکرے۔ ہمشہ اسپیکر نا، برابر ہے، برابر۔ خیر داتا، فہیم چیالیں، برابر ہے، ٹیٹے وشے۔ مروان۔ ہمدا ایں؟ کیچا بیتا مرچی۔ ہاں، من گوشتی شما روگاں کیچا۔ انور غلام، حاج سدیر، او راشد حسن، ایکٹر درو ہمیشہ، او فلم ہم انشاءاللہ شریں فلم کینگ۔ اے جہد وتی کوپگاں زرتگ، گڑا مئے و شمئے ہم ذمہ داری ایں کہ ما و شما اے جہد ءَ وتا کسانکیں ورکرے بکنیں، دیما بیائیں، آئی ءِ مدد و کمک بی۔ اے فلم ءَ شما چارے، ایشی ءِ ٹکٹ مسلم آباد سنٹر ءَ رسیت، اودا مئے و شمئے برات، مئے و شمئے سیاد وارث، مئے و شمئے بازار ءِ ورنانی واسطہ ورگی اگہ یک گولی ہم رسیتی، بزاں کہ ما شما انسانیت ءِ اے بلاہیں کارا وتا ہوار کتگ۔ گڑا باندا شپ ءِ 8 بجا بلوچ آباد کرکٹ گراؤنڈ ءَ الما بروت، تامر کینگا بچارت، انجوائے بکنت و انسانیت ءِ کارا بہر بزیرت۔ سلامت بات ئے، زندگیں بلوچ بات ئے۔ گرو دی تئی گرو پارٹی دی ہمیں۔ بے دیا۔ گرو پارٹی دی ہمیں۔ آئی ءِ زندگی ءِ ہمسفر و ہمراہ انت۔ اے اگاں مردم ءِ دل ءِ تب ءَ مہ بنت، مردم سک نگیگ بیت۔ اے سلمان ءَ کہ یک جاگہے دوست کتگ، تو بایدیں ہمے جاگہ ءَ راضی ببو۔ ہاں پارٹی، حالاں بدے، شما فلم چارے؟ ہاں، فلم واشا۔ ہاں۔ فلم ماشاءاللہ وحید بھائی، وحید شوہاز ماشاءاللہ سک واشا، ما چارے فلم۔ چارے، ہاں۔ باز واشا۔ خاص کر انور غلام اور سدیر بلوچ ہاں۔ اور راشد حسن۔ ہاں۔ ماشاءاللہ، باز واش، باز واش۔ اچھا، عنایت جان، حالاں بدے بارے۔ چے حال ہے عبدالوحید؟ ہاں، بس۔ جی، حالاں بدے، فلم ہے۔ ہاں، فلم بڑی جوانیں فلم ہے، باز وش ہے، مارا دوست بھی۔ ہاں۔ ٹلیں ورنا کہ نشہ آماچ ہے، فلم برکتا چی مرچی آ چیزیں رسی۔ او فلم جوانا، فلم وشا، کارست وشا، مارا دوست بھی۔ او ما امید کنے کہ سدیر بلوچ انچیں فلم کشی، انور غلام ما لوٹیں، مئے تمنا ہیں، مئے خواہش ہیں کہ انچو انور غلام وتی راج بزگی، بے بسی، لاچاری پیسرا پیش داشتا، انچو گیشا چا گیش وتی فلماں جاری بداری۔ او باید سدیر بلوچ آخر اشن چولا بکت۔ کمو واشترا۔ سلامت بات ہے۔ سلامت بات۔ ہاں، مسعودی جان، تو باریں حالاں بدے، فلم چارے، چون لگ گئے ترا؟ تامر وشا، تامر یک نوکیں دروشمی آتکا، پیسرگیں تامر بیتگاں، دگہ مختلف قصہ آں سرا بیتگاں، انی انچو کہ مئے شمئے کرا نوکیں ٹرینڈ آتکا، ٹھیکیداری و سسٹم، ایشانی سرا تامر سک وشا۔ و خاص انور ہمے ڈائیلاگ کہ ما ٹرانسفر کنگا، اے منا سک وش بی۔ ہاں، سدیر چیز چی؟ 5 لکھ، 5 ملیون بجا، 10 بجا۔ 5 ملیون 10 بجا۔ باقی تامر انچو کہ عنایت جان گپ جا، تامر وشتریں چیز اش کہ سنگتاں ہمے زر کہ ڈونیٹ کتگاں، نشہ آماچیں مردمانی واسطہ، و مرچی مارا خوشی محسوس بی کہ مند ءِ گیشتریں مردم مطلب شو نوجوان و اسٹوڈنٹ و بشمول ٹیچر مئے کسے و ایدگہ طبقہ مردم درست آتکے تامر چالے۔ و انور کسے بلائیں وہدی پد، پدا اسکرین دیما اتکا، برال خوشی بی، منتوار۔ منتوار، منتوار۔ فلم بارے چیزے گوشت کنے؟ فلم سادہ ءُ ارزان ءَ۔ ارزان ءَ۔ وش ءَ۔ او شوکتریں ہبر اش کہ شریں کچے ءَ مردمان۔ نوکی چیزی ءَ۔ نوکی چیزی ءَ۔ ہاں، نوکی چیزی ءَ نا۔ تو بھائی برکت۔ سوبگیں فلم چارو تئی لائٹا مارا کور کتا۔ کجا لائٹا؟ ادا نشتگیں مانا۔ لائٹا کدی ما یک دوران دا ترینت، بس زیادہ نہ ترینت۔ تو فلم بارے گپ بجن، فلم تو چارے۔ فلم منا ساک وش بی۔ آؤ۔ خاص کر انور غلام ہے بس۔ ہاں۔ او دگہ نا۔ جاسم تو بارے۔ فلم منا وش بی، پر من یک گپے فلم توکا ہستے من جنانے۔ ہاں۔ فلم توکا شما زالبول مانگ تو زالبول ہچ ڈائلر تو او ابا، بلے ابا۔ تو چیزے گوشگ لوٹے؟ زبیر۔ زبردست فلم۔ ہاں، دوستی طرح۔ تو وش چیزے ان نہ، ان نہ۔ بارے۔ تامری ہمارا دوست بی انور غلام اور سدیر اور راشد، بہت وشیں زبردست تامری ہمارا شری سرا بہت مردم مزہ آت۔ واہ، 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 واہ۔ ترا لگے وش بیت ان نہ؟ بہترین فلم ہے، زبردست۔ ہاں، وش نبی بگوشے، بگوشے۔ تو نہ گوشے، ہاں۔ سنگتاں ہمشی تامر مچارے، تامر گٹے۔ او درائیں سنگتاں چارے، تامر وشا، مئے ٹیم پاس بیت۔ او منی ولوگ ہم چمدا گٹی، سلامت باتے، اللہ ءِ باہوٹے۔